ارے اقدس حال دل سنانا یاد آتا ہے، مدینہ یاد آتا ہے، مدینے میں جو گزرا وہ زمانہ یاد آتا ہے، مدینہ یاد آتا ہے، خدا کے نور کے جلوے جو دیکھے میں نے، خدا کے نور کے جلوے جو دیکھے منظر سہانا یاد آتا ہے، مدینہ یاد آتا ہے، ادب سے بیٹھ کر اس گنبد خضرا کے سائے میں، ادب سے بیٹھ کر اس گنبد خضرا کے سائے میں نبی کی یاد میں آنسو بہانا یاد آتا ہے، مدینہ یاد آتا ہے، رسول اللہ کے دربار میں عشق و محبت سے مدینہ رسول اللہ کے دربار میں عشق و محبت سے وہ میرا روز و شب کا آنا جانا یاد آتا ہے، مدینہ یاد ہو گئے چار ہو رہا ہے پانچ، میں خود سوچا تھا کہ مدینہ یاد آتا ہے، مدینہ یاد آتا ہے، اس پہ پانچواں شعر کیسے لکھے گا شاعر، لکھا شاعر نے پانچواں شعر لکھا، کہتا ہے کہ مدینہ یاد آتا ہے، مزار فاطمہ پر کربلا والوں کی یاد آئی، مزار فاطمہ والوں کی یاد آئی، مدینے والے آقا کا گھرانا یاد آتا ہے، مدینہ یاد آتا ہے، مزار فاطمہ پر کربلا والوں کی یاد آئی، کربلا والوں کی یاد آئے، کربلا والوں کی یاد آئے، مزار فاطمہ پر کربلا والوں کی یاد آئے، مدینے والے آقا کا گھرانا یاد آتا ہے، مدینہ یاد آتا ہے، مدینے والے آقا کا گھرانا یاد آتا ہے، مدینہ یاد آتا ہے، مدینہ یاد آتا ہے، مدینہ یاد آتا ہے، اور آخر میں آخر میں من کبھر
नाचीर तो मेरे पास ही पड़े हैं। अच्छा जी बहुत मजारी फातिमा पर बला वनो किया मजारी फातिमा पर बला वनो किया दाई मदीने वाले आका का घराना याद आता है, मदीना याद आता है, मदीना याद आता है, मदीना याद आता है।